قرآن میگه اقیموا الصلاة و اطو الزكا و اتع الرسول لعلكم ترحمون سه کار باید كنی یک از الله اطاعت كن از نفس اطاعت نکنه از غربيها اطاعت نکن از شرقيها اطاعت نکن از فرهنگ استفراغشده بیدینها اطاعت نکن از الله و رسوله تعatkan نماز ته بخوان زکات دراو پرداس یو وخت کې سی کاره کړې اطاعت از رسول خدا او از خدا نماز به وختش خواندي زکات مالت را پرداختي که الله میګه اقیم الصلاه و اتو الزکا و اتع الرسول بعد از سی چوس دروزي رحمت بريد باز مش لعلكم ترحمون الله ميكر